بسم الله الرحمن الرحيم آء آهيان منهنجي سنڌ جو رپورٽر لالا عبدالرحمان تنيو از the life جو چوڻ جو مقصد اهو ئي آهي ته آء هن وقت درياء عاقل بلڪل درياء ۾ ئي موجود آهيان منهنجو ڪيمرا مين توهان کي ڏيکاريندو بلڪل پاڻي نارمل آ پاڻي بلڪل گهٽ آ لاڙڪاڻي جا رهواسي لاڙڪاڻي آس پاس جي ڳواسي لک رک رهواسين کي مبارڪ هجي جيئن ته پاڻي بلڪل نارمل آ پاڻي هتي آهي ڪونه باقي سنڌ ۾ چوڻي آ ته درياء بادشاهه آ پوء ڪڏهن ڪيئن ته ڪڏهن ڪيئن. هن وقت جيڪي واهه جيڪي ٻيا سڪائي ويا آهن، گڊو براج، جاريس، ڪنارا، هميروا واهه، هيرا واهه واهه جيڪي وغيره وغيره درياء جيڪي واهه جيڪي سڪائي ويا آهن انهن کي پاڻي ڏنو وڃي جيئن جيڪي فصل جيڪي ٿيا انهن فصلن کي بلڪل پاڻي ملي سگهي جيڪڏهن انهن فصلن کي پاڻي نه ملندو ته ظاهري ڳالهه آهي اهي به اناج نه ڪندا يعني ساريون نه ڪندا ڇو ته جيڪي غريب جيڪي مسڪين جيڪي ماڻهو آهن اهو هر سال جيان اگر هي جيڪو درياء جيڪو پاڻي آهي اهو ايندو آهي سارين جي فصل ۾ ايندو آهي جنهن ڪري غريب ماڻهو آهي ساريون ڪري سگهن پوء قرض کڻندا آهن پکو کڻندا آهن جيئن وري فصل کان لهي ڪري انهن کي پنهنجا پئسا وٺي ڪري اڳلن کي ڏين يعني ڀلاڻن کي ڏين يا وڏيرن کي ڏين اهڙي نيتي سبب جيڪي سارياڻا فصل آهي ان کي نه سڪايو وڃي ۽ لاڙڪاڻي واسين کي مبارڪ هجن لاڙڪاڻي رهواسين کي مبارڪ هجن پاڻي بلڪل آهي ئي ڪونه ان وقت آن the spot منهنجي سنڌ جو رپورٽر آئون آهيان لالا عبدالرحمان تنيو آئون پنهنجي ڪيمرا مين توهان منهنجو توهان کي ڏيکاريندو هتي بلڪل پاڻي بلڪل گهٽ آهي هتي درياء بادشاهه آهي هتي 6000 سيڪ هجي 10000 سيڪ هجي 12000 هجي هي درياء بادشاهه آهي اهو به ڪراس ڪري هتي ڪراسنگ ٿي ويندو آهي باقي جيڪو دل ۾ جيڪو خوف آهي حراس آهي don't ويري لاڙڪاڻي رهواسين کي مبارڪ هجن اهو پنهنجو ڪڍي ڇڏين هتي اهڙي ڪا به شيء نظر السلام. بابا اوهان نالو بابا؟ حاصل خان. حاصل خان اوهان هتون جا مڇي ماريندا آهيو يا ڇا ڪندا آهيو؟ اسان هي ٻيڙي هلائيندا. ٻيڙي هلائيندا آهيو. هتي جو درياهه ۾ بيٺا آهيو ته درياهه جو صورت حال ڪيئن آهي بابا؟ هن مهل ته لاٿ منجهه آهي ٿورو. واه اڇا. پوء هتي هٽندو ٿو اچي پوء هاڻي وڌيڪ مٿي خدا ٿو ڄاڻي. نه وڌيو ناهي هٽيو آهي اڃا. اڃا به هٽيو آهي هتي. هتي وڌي ٿو. لاڙڪاڻي جو عوام پورو پريشان آهي ان لاء ڇا چوندو توهان عوام کي؟ اسان کي ته ڪا خبر نه ٿي پئي ته ڇا ٻڌايان عوام کي. هتي ته پاڻي هٽي ٿو پاڻ مٿئون جي ڪا خبر ناهي. معنيٰ هن وقت صورت حال اها آهي پاڻي تمام گهٽ آهي. هتي ته گهٽ آهي. يعني ڪپرا ئي معنيٰ خالي لڳي پيا آهن. هي ڪپرا خالي آهن، هي جڪ خالي لڳا پيا آهن، ڏس هيڏي جڪ استاد ۾. تقريبن گهڻو پاڻي هاڻي هن مهل هلي ٿو جيڪو بيٺو آهي. اها خبر ئي نه پوندي اسان کي. ٻه ٽي لک ٿي سگهي ٿو. ٽي لک. گڊو به ٽي لک ۽ هزار آهي. اڃا ته پاڻي هٽندو ٿو. محمد فاضل. محمد فاضل هي توهان ڪيئن ٿا سمجهو درياء تي بيٺا آهيو ۽ هي جيڪو پاڻي ڪيئن گهٽ آهي يا وڌ آهي؟ هن وقت ته گهٽ آهي پاڻي اڃا به وڃي هٽندو ٿو وڃي باقي پروگرام ته وڏو آهي ته اڃا ٻوڏيون ٿيون اچن الائي فلاڻو ٿو ٿئي ٽير ٿو ٿئي پوء الائي ڪڏهن ٻوڏيندا اسان کي. اڇا چاچا ڪچو ٻڏيو آهي پورو. نه بابا ڪچو ڪونه ٻڏيو آهي بس اهو جيڪو ڏسين ٿو. اڇا هي جيڪو چاچا لاڙڪاڻي جيڪي رهواسي آهن ۽ آس پاس جا جيڪي ڳوٺ آهن انهن ۾ وڏو هڪ خوف پکڙيل آهي ته توهان اڄ ٻڏو يا سڀاڻي ٻڏو. ها اهو اڳي ڏينهن ٽي ڏينهن آيو هو نيٽ تي به آيو هو موبائل ۾ ماڻهن ڏٺو ته اڍائي سئو اڍائي لک ماڻهو مناسب مناسب آهن ٻوڏ جي مطابق مان ٽوري بند کي کنڊ لڳو آهي يا جادو ميهڙ اها ختم آهي هاڻ کنڊ ته هاڻ ڪاڏانهن آيو جڏهن چاڙهه ۾ کنڊ نه آيو ته لاٿ ۾ ڪاڏانهن ڪرني the آئون بلڪل موجود آهيان درياهه جي هيٺ موجود آهيان وڌيڪ مان توهان کي درياهه ۾ لهي به ڏيکاريان ٿو مان اوهان کي درياهه ۾ لهي به ڏيکاريان ٿو ڪو اشو ڪونهي ڪو ڪو مشڪل ڪونهي ڪو ڪو ڪا ڳالهه ئي ڪونهي نه پاڻي نه ڇا مان توهان کي لهي به ڏيکاريان ٿو هي ته درياهه بادشاهه هي مان توهان کي لهي به ڏيکاريان ٿو ڪوئي به مشڪل نه آهي ڪوئي به مشڪل نه آهي پاڻي ئي ڪونهي ڪو هي چوڻي اٿو پاڻي آ پاڻي آ ڪجهه به ناهي درياهه بادشاهه مان بيٺو آهيان هي ڏسو ڪجهه به مشڪل ناهي ڪا ڳالهه ئي ڪونهي ڪي don't worry don't worry مبارڪ هو مبارڪ هو.